الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود. وقال النبي صلى الله عليه وسلم حبب إلي من الدنيا ثلاث: الطيب والنساء وقرة عيني في الصلاة. فقام أبو بكر رضي الله تعالى عنه وقال: يا رسول الله صدقت، حبب إلي من الدنيا ثلاث: النظر إلى وجه رسول الله صلى الله عليه وسلم، وبنتي في بيت رسول الله صلى الله عليه وسلم، وإنفاق مالي على رسول الله صلى الله عليه وسلم. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. واجب الاحترام قابل احترام كان عزيزنا محترمنا دوستا علماء کرام اور اوراٹھی کیلو کا کنا ایڑ لمبا اینو نماشا رڈی اور اللہ نا اوراٹھی نرن جمع اللہ نا نبی صلی اللہ علیہ وسلم نا شان نا اللہ نا نبی صلی اللہ علیہ وسلم نا محبت نا ظاہر کرنے کی داڑی تو کہ نن اللہ نا نبی تو محبت کرے کہ نہ
حضرت عمر رضی اللہ تعالی عنہ اسی وقت اس اللہ نے نبی تو صحابہ حاضر کلو کس اللہ نے نبی اسی کی تسپاری کہ لا یؤمن احدکم اتا اکون احب الی من والده و ولده و الناس اجمعین. اللہ نے نبی فرمائے پھر وہ وقت اس کا نما ایمان مکمل کامل افق کی کنتو اندہ قدر نما محبت مرے کہ تینا جندان تینا باور رنبان تینا اولاد آتیان زیادہ کنتو زیادہ محبت. حضرت عمر رضی اللہ تعالیٰ نبشمس اور یا رسول اللہ کریم کنا باوغان نی زیادہ محبوبوس کنا لنبغان نی زیادہ محبوبوس کنا اولاد آتیان زیادہ محبوبوس چک کرے. اللہ نے نبی فرمائے فی اللہ نا جن حضرت عمر چک کرے. اللہ نے نبی فرمائے فی سوچ کا عمر اگر تمہارا ذرا سوچ کرے بار حضرت دا سے نکنا زندہ نہ کرے دوست سبحان اللہ ننے اللہ دا نبی دا محبت داڑے تھی اور اراڑے تھی لفی نے اللہ نہ اوراٹ اور دا اورا معمولی اورا سب خیال کی رہے کہ بیٹھے کسی اتی لوگوں نا نا دا باز عظیم اورا سے باز عظیم و زندہ و زمین اسیدہ قیامت نہ دیا دا زمین جنت آقائی اگر نمی دنیا تھی جنت خنوئی ہے دا مسجد اولو دا جنت آقائی مسند احمد اٹھی روایت ہے کہ اللہ نے نبی صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائے تھے کہ قیامت نہ دیا اور قیامت نہ دے اراڑے لگی معاشر نہ میدان اراڑے لگی اپر عرفات نہ میدان عرفات نہ میدان لگی پر علماء تلو ملک شام اٹی لگی. اللہ نے نبی فرمایا پھر قیامت نہ دے یا ار بندخ تینا قبران بش مرے دا زمین اموار مرے دا مش ریک اموار زمین اٹی آوار مرے ار بندخ قبر بش مرے دور کرے سرکاری ننن کل لگ اللہ ننے او دینا سختی تھی آدھ بچائے گا. نبی علیہ السلام فرمائے فی بش مرے تینا روزہ مرے کنا راستنا طرف ابو بکر کنا چپنا طرف عمر جنت البقینا تمام مدفون کی اٹھ دفن و جنت البقینا قبرستان اٹھی مدینہ ٹی قبرستان سے اللہ نے نبی فرمائے فے کہ دا قبرستانا قیامت نہ دیا افتاد ازار بندق بش مرے اوفتی تو عصاب و کتاب مفق اللہ اوفتی جنت ادا ہے اوک بش مرے رہ اوکم برے رہ دا کل مدینہ والا اللہ نے نبی نہ چپنا طرف اصلو مون ملک شامنا طرف اٹی کی سفر شروع کے نظر سے کان اران معاشر نہ میدان صحابہ اکبار یا رسول اللہ کل بصر مدینہ نا کل بصر کان دس اللہ نے نبی فرمایا کہ ذرا سے انتظار کرو خدیجہ مکہ غان بن کر سبحان اللہ دے خدیجہ اللہ نے نبی نا بلا بیوی ہے اور تا وقت اس کا خدیجہ اس اللہ نے نبی پھیر برام کرتا ہو اور دادے انہوں نے معلوم مرے اللہ نے نبی یاسدہ برام کرے نبی علیہ السلام نے اس زائف اس مسجد دہنا دہ کل جنوزہ اور خدیجہ نا کہ اللہ نے نبی خدیجہ تو برام کرے اللہ نا نبی نا عمر 25 سال سکا خدیجہ نا عمر 40 سال سکا اور خدیجہ نا ایڑا آرے مصف وفات کر اللہ نا نبی فرمائے ایک سل ہو کنا خدیجہ بنی گٹے صحابہ کناڑے سلو کو وارث دن اورے نا صحابہ اللہ نا نبی فرمائے ایک وارث نن اورے نا ننا خون کان بیت اللہ کی درے نیکی
انا خدك بيت الله كده رنگ بيت الله نا رد روح زمين نا كل مسجد بيت الله نا رد كده رنگ سبحان الله اكبر يا رسول الله ده حرام دي نگه بيت الله ده تو پکے اٹھی اللہ نے نبی فرمائے ہے ده بيت الله اور روح زمين نا كل مسجد جنت تک سبحان الله ده جتنا ہو رہا ہے اللہ دورا آباد بس اللہ کا شہر آباد نبی علیہ الصلوۃ والسلام اروندس مکہ میں ہجرت کرے مدینہ واپس قباء واپس اجی کے نام میں مسجد قباء خنان میں اللہ نے نبی فرمائے تھے ارا بندہ مسجد قباء کی ارا رکعت نفل نہ پڑھے اللہ او دے اسے قبول شدہ عمرہ سے نہ سوا سبحان اللہ اور اسلام کا اولی کو مسجد مسجد قباء ہے اللہ نے نبی صلی اللہ علیہ وسلم ندے گدرے سے اولی کو ندے سو بنا بشمس اور او صحابہ اکبر جی یا رسول اللہ اللہ را نبی فرمائے کہ پی نیتا بابو مسجد یا راڑی جوڑ کے مسجد یا راڑی جوڑ کے صحابہ اکبر مسجد قبائی جوڑ کرے تیار کرے عف دے بعض روایت دیا دوزد دے اللہ را نبی مس سر مدینہ نشار کے نبکان سر مس ندے گدرے سے سو بنا بشمس نبی علیہ السلام فرمائے تھے صحابہ بابو مسجد ایراڑے جوڑ کر یتیم آتا زمین اساس امو دی صحابہ کر کر رہنو مسجد نبی ہے اندادے اللہ میں نبی پر حضرت دادے نبی علیہ السلام فرمائے تھے خالد ہو تیاری کبو مسجد جوڑ کے صحابہ کا پار من اینان مشرع طرفا مدینہ کان خود کو اہدنا مشرع اہدنا مشرع طرفا من اینان کی خالد ہے نن اوڑے اینا نن خانات اللہ نا نبی ننیا مست اوڑے سر و سنے ایرا خل تیرا کاٹو نزیت نن پار یا رسول اللہ نی نی حضرت چون نن تیرا خل تیرا اللہ نا نبی فرمائے فے نا دا اللہ نا ہو رہا ہے دا اللہ نا اور صحابہ آت پارا مسجد جوڑ مس کچھا چھتی ہونا ایرا نا پچھ خاتے ڈر کو پھر پھر کرے گا مسجد چھٹو کرے گا اور مسجد اٹھی دلیل لو کیا زمین اٹھی نماز پانا رو چھٹو بس سکے کیچڑ بس سکے صاحب اکبار نم تینا خم تیٹ خلانا اللہ نا نبی کیچڑ آتیا مبارک پہ شریعہ دی خاکے اور 9 سال اس کا سر میں 9 ہجری 9 سال اس کا صاحب اکبار مسجد اٹھی اچھو چرا رسل لے اٹھی چلو تار میں اٹھی صاحب اکبار نماز پانا اسے شاہ بنا نمازا اللہ نے نبی صلی اللہ علیہ وسلم بس بس خانا مسجد روشن ہے اللہ نے نبی عید کر دو بس شاہ بنا نماز خوانے فی سلام رسا بش بس واری صحابہ دا لیٹ دے لگی فی نی لیٹ چراغ اسس او ننا نماز دا لانتے ہیں تڑھولو چراغ اسنا پیالے اسس تیاٹ تھے شاہ واس نہ سی چٹ اس لو کلٹ وٹ اس لو کر چھو چٹ اس لو کہ مصرا زمانہ او پیری نا صحابہ پر یا رسول اللہ تمیم داری رضی اللہ تعالی عنہ دا دے جوڑ کرے نے اللہ نے نبی فرمائے تھے تمیم یا تمیم کم تمیم بشمرک حضرت تمیم داری رضی اللہ تعالی عنہ بشمرک تعال گاڑے پر حضرت تمیم داری بس سادہ ہی نہ دوڑے اللہ نے نبی فرمائے تھے تمیم دا طریقہ ادا کرے گی حضرت تمیم بارے یا رسول اللہ نم کیا رہے ای تاجر اسے اٹھا ملک شام آکاوا یمن آکاوا ای لو علاقہ آتے آکاوا ای خانان اٹھ کی مخلوق یہود اور نصارا کے تینا عبادت خانہ آتے ننکان اندم روشن کے رہا اینو کنا اس کا شاہ ای اللہ نہ اورائے روشن کے رہا اینو کنا اس کا شاہ ای اللہ نہ ہو رہا ہے روشن کے ابتدا سے بھی ہو اللہ نے نبی انت فرمائے تھے نبی علیہ السلام فرمائے تھے اوہ صحابہ آگ کنا ایرا مسجد ہو اگر کنا پین مسجد مروسس کنا ایرا مسجد ہو اسے مسجد اس علی نہ ہو رہا تھی اسے مسجد اس عثمان نہ ہو رہا تھی اللہ نہ قسم میں کنے پین مسجد مروسس ای دا دے دی سوٹا تھا ای دا دے دی سوٹا تھا کہ دا اللہ نہ ہو رہا ہے روشن کے تو اللہ نے رائے روشن کیے نا انشاءاللہ انشاءاللہ آباد کیے نا انشاءاللہ
ارا اللہ نہ اورائے آباد کے کھلا ہونا اورائے آباد کے اللہ ہونا قبر آباد کے اللہ ہونا شہر آباد کے کیرا انشاءاللہ آباد انشاءاللہ تو عید سیرت نہ ہے سیرت باز بنتن رے ای مختصر طور پر اسے کنز العمال نہ حدیث اسمان ہٹ مختصر طور پر عید کے ونمی دم درف پر این دم درے کو کسے مختصر طور پر عید کے وقت بنے رشتہ جان اللہ کا نبی صلی اللہ علیہ وسلم تو لوگ کے صحابہ کا تو لوگ مسجد تھی صحابہ تو اللہ نا نبی نا عاشق کا کس نبی علیہ السلام صحابہ تو تو لوگ کے بش بش حضرت ابو بکر طولو کے حضرت عمر طولو کے عثمان طولو کے علی طولو کے طلحہ زبیر کل ابشر مبشر صحابہ طولو کو اللہ نے نبی بش مسپائے وہ صحابہ کے جی آ رسول اللہ اللہ نے نبی فرمائے تھے کنے دنیا ٹی مجھے گڑا تو محبت ہے جماعت صحابہ تھا شہر مدینہ نہ عید کرو کا کنا محمد صلی اللہ علیہ وسلم صحابہ پر یا رسول اللہ انت تو نے محبت اللہ نے نبی فرمائے بے حبب الی من دنیا کم سلاس او کنا صحابہ کی نماز دنیا تائی کنے مسگڑا تو محبت نرو تو محبت کی نا گڑا سے بھائی کنے ٹچ موبائل تو محبت گڑا اس خبر دنیا تو محبت کی گڑا اس اند تو محبت کی بمبو کنا محمد نا محبت صحابہ کی لوگ اللہ نے نبی فرمائے تھے دنیا سلاس او انسانات دنیا ٹیکنے مسگڑا تو محبت اولی کو دنکی حافظ نذیر صاحب مفتی سراج صاحب کنا محمد نا خوشبو نا بیان کرے را مدینہ نا خوشبو نا بیان کرے را اللہ نا نبی فرمائے تھے حب بینی من الدنیا سلاس دنیا نا مسگڑا تو کنے محبت انت اولی کو اکتیب خوشبو تو کنے محبت بابا ننا نبی خوشبو والا نبی ننا نبی اندر خوشبو والا اندر خوشبو والا صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہ مجمعین پارا قسم مرفر صحابہ آکھ نن بسنا اللہ نا نبی تو دودھ ملائے وینا صحابہ آکھ پارا اللہ نا قسم ہے افتغا تا افتر ننا دودھیان خوشبو بسک سبحان اللہ نبی علیہ الصلوۃ والسلام مدینہ نا ارا گلی گدرنگا کا صحابہ پارا نن او کا پد من دی ام پد ہتا گلی گدرنگ اس ننی معلوم مسک دا نبی دا نبی صلی اللہ علیہ وسلم دا گلی گدرنگا کا عرفے را وجہ تے صحابہ پارا دا گلی کنا محمد نا خوشبو بس سبحان اللہ انا نبی نا نبی علیہ الصلوۃ والسلام نا بدن اللہ نا نبی نا تفیقا خوشبو کنے انہیں تو تفیقا نفرت بھرے لیکن کنا نبی نا تفیق کنا نبی صلی اللہ علیہ وسلم نا باغا نرا تفیق بھرے را او تو انت خوشبو او رحمت والا خوشبو او اندہ قدر رحمت اوہ دنا جنگے صحابہ کرام 70 صحابہ شہید مس 8 صحابہ 70 صحابہ شہید 70 صحابہ زخمی دیگر ناٹے میں اللہ نے نبی فرمائے کہ شہیدہ تے جمع کرو جمع کرے شہیدہ تے دا شہیدہ تے حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ اللہ نے نبی نا باو نا جی کافر اگ ظالمہ وحشی شہید کرے تھے ابو سفیان نا ضعیفہ اندہ بسک حضرت حمزہ نا لکھ کر حضرت حمزہ نے آرتو ماں دودھ کاٹ کرے نتے ہونا کاٹ کرے
سینے ہونا چیرا اس نے حضرت حمزہ نہ دانیاڑی کشا ہندا اندن خلاصا کا حضرت پتے اللہ نا نبی تینا اللہ اندن خلاصا باوا نا ایلو میں صحابہ اکبر اللہ نا نبی اندن ہوگا کا آواز ہونا بال خبر اس کا دلا کے صحابہ کا زخمی ہو اسی نوجوان حضرت 18 سال نا نوجوان صحابہ اس کو دے رہے نومان بن قتادہ رضی اللہ تعالی عنہ بسک تلوار خنٹی ہونا لگا بھی دا خنہ نہ تے ٹیلا پیش تو دوٹی عرفے دی خنے دے بس بار یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم خنے حضرت کا خنٹی تلوار لگا اللہ نے نبی فرمائے تھے نومان بٹھتے اللہ جنت دی داڑا جوان او خن سے تک دے اور یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم خن داسو اللہ غن خواہ جنت او خواہ اے اللہ نا نبی پوس کن برام کرے نٹ اگر اورا مقام ضعیف پائے خن اما کرے خن گو کوائے فیس اے اللہ نا نبی اللہ غن کنا خن اللہ نا نبی صلی اللہ علیہ وسلم اور ات خنے خنیس نبی علیہ السلام تینا توفیق کا دیکھا شاہ تینا دوٹی داڑے خلق دانا خن کی میا بسنے عرف ایک برابر کرے اور او نومان خننا تینا پل کا دے برز کرک خننا پل کا دے برز کرے اللہ نا نبی خن اتخا حضرت نومان پائے کسا مرفے کا پالے کا پیر مسٹ اے لو خن کارے میں اللہ لیکن دا خن اندر کارے کرے اندھے کنا نبی نا توفیق کا لگا باوننا نبینا تفین کا برحمت واقع اندہ اہدنا جنگے ختم بس زخمی کمچھو 70 صحابہ زخمی 70 صحابہ شہید دیگر نٹے میں اللہ نے نبی صحابہ دفاری صحابہ کی کنا دا کاٹو بٹی تیر لگا گئے اللہ نے نبی نہ کاٹو بٹی تیر لگا سا دندہ کو نہ شہید بس اللہ نے نبی نہ راستے کا کوپا زخمی اس کھڑ اٹی بے ہوش بس دیگر نٹے بے ہوش اٹی بس لے اللہ نے نبی فرمائے فی صاحب آگ کنا کاٹو بٹی دا تیر لگانے پسائنگوں کے پیش تنبک کشموں تکنے تکلیف بابو ننا نک اللہ نے نبی فرمائے فی دا دین اکن ای دا غدر تکلیف عرفین اٹھ اسے نبی حضرت اللہ رفت لے دا دین تو کنے انہیں مفت ملا لے نا کنے انہیں اورا ٹی ملا لے پیدا مالے نا مولی صاحب کنا خفتی آزام کی کنے انہیں کلمہ مفت اٹھے لے دے رہا نیزر سمونا ان کے نہ محمد نہ محمد نہ صحابہ اور دا دین اکن اند قربانی اللہ نا نبی فرمائے تھے او کنا صاحب آگ دا تیرے کشبو صاحب آگ زور خلی نٹو تیر پیش دفک حضرت طلحہ انصاری رضی اللہ تعالیٰ نو نوجوان صحابہ سے بس زور خلق دا تیر پیش دفتو دندہ نے تیرا سخت کرے زور خلق اسے دندہ نے سونا پھنا ارٹلی کو دندہ نے سخت کرے اسے پھین صحابہ بس طلحے پارے طلحہ نی نوجوان اسوس دندار تے پیرے نٹس نی پدی کا نن طریقے سیٹ کشنا اللہ تعالیٰ پارے اللہ نہ قسمے کل دندان پنے لیکن محبوب نہ کاٹو ماں تیرے کشنا صاحب آگا پارا اللہ دس تیرے کشا اللہ نہ نبی نہ کاٹو ماں دترتا فوارا جاری مس اسی تاس اس رزان اس بلوئے سر دن دخارتا پائندہ رزان پھر بس دتران دا تاس اللہ نا نبی نا کاٹو نا دیتا دار دیتا را دیان پھر بسک حضرت علی رضی اللہ تعالیٰ کو چھٹائی مشیسا مشیسا دا ٹھپ پٹیتی خسا دا ٹھپ بند مس دا رزان دیتا ران پھر اللہ نا نبی اسے نوجوان اسے پارے دفتے عرف ایک دفتے دفن کرک نبی نا دیتا بھاک مرک نبی نا دیتا انت مرک ایک دفتے دفن کرک دا نوجوان تھا سے عرفے اینا واپسی بس تاس خالی ہے رزان خالی ہے اللہ نے نبی فرمائے تھے اما کرے
دفن کریس نا دا نوجوان بارے جی حضرت اگر دروغ تڑف تو اللہ نے نہ سے معلوم کی کہ وہی نظر ایٹ اللہ نے بھی فرمایا فی عمل کریس نا دا نوجوان بارے یا رسول اللہ کڈیم خلق اٹھ تیار کریٹ کی نا دی طرح تی شاہم لیکن اے اللہ نا نبی نا دی طرح کرے اس بطور کو گڑتا پا نا دی طرح دے کنگوٹ اللہ نا نبی صلی اللہ علیہ وسلم فرمائے بے او صحاب آگ بھنگو دترنا کننگ حرام ہے دترنا کننگ حرام ہے دترنا کننگ حرام ہے مسیوارا پارے اللہ نا نبی فرمائے بے آرام بندخ کنا محمد نا دتر دے کنگونے جہنم نا خاخر ہونا حرام ہے تو ہی عرض کرنے کا ٹوٹ اللہ نے نبی ارشاد فرمائے ہوئے حب بیلی من الدنیا سلاس دنیا کی کلے مسگڑا تو محبت دنیا کی یاد ان میں نا کلے مسگڑا تو محبت صحابہ پارے پا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ نے نبی فرمائے ہوئے اطیب خوشبو تو کلے محبت پاو ننا نبی خوشبو والا ندا نبی ندا نبی نا جسم خوشبوانا ام سلیم رضی اللہ تعالیٰ نو سب اللہ سے مدینہ نا گرمی تا دے اللہ نا نبی نے روچے خاجوں کے کوسے تینا نبی علیہ السلام کشانے تم گانے اللہ نا نبی وار سنبال کرے دنورا تا بلی کیوں لوگے اللہ نا نبی فرمائے فی بلی خیر ہے ام سلیم خیر ہے اور یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کنا دوٹی شیشہ نہ دوتا لسی اما کرنی گٹو سے پارے یا رسول اللہ نہ خید آتے اٹھے گٹو نبی علیہ السلام فرمائے فی اما کیسے کنا خید آتے پارے یا رسول اللہ این آتا دے مرے کی جنوزان سے اٹھ این آتا دے مرے کی براک مرے را جمعاتا دے مرے کی مخلوق تے نے ار قسم نہ سینٹا دے خلیرا اترا دے خلیرا بہترین کا خوشبو بہترین کا خوشبو انتی مدینہ نا عود ہے بہترین کا خوشبو مسک ہے اے اللہ نا نبی مخلوق عود خلق مخلوق مشک خلق مخلوق سیند اور عطرات خلق رہا کنے پیسہ آفک اے اللہ نا نبی نا خیدہ دینا پوچھا خلق رہا اور اے اللہ نا نبی نا خیدہ کل سیند دیا آقا سبحان اللہ اسے صحابی از بھائی کی وہ مشکا شریف علی دا حدیث موجود ہے بس آپ ہی بھائی یہ اسی گنا سے آپ مشکو کر سوچ وہ ان کے یہ اور آٹ کل گڑائے تو چاہنا اللہ نا نبی دولک عمر بشمر ایک عمر خاچے کا وقت عرف کی اللہ نا نبی قائد تقاضا کرنے کے پیشار کرنے کے اللہ نا نبی دولک عمر یہ امو دو دو اس کے اور صحابہ کا پر اللہ نے نبی نے دکھالو نس اور نس پیشاب کے لینا کا اندہ خدر مر لینا کا اندہ خدر مر لینا کا کہ خط دیا اندر رس گئے انتے ننا نبی حیا والا اما آشا کنا ونا لمحے لمحہ منے لے جانا اللہ نے نبی فرمایا فی کنا بی بی کنا امت نا لمحہ کا کو اللہ پائے کہ وہ ازواج ہوں امہات کو نبی نا بیوی نما کلا تا کو مگا ارے نا نا کو مگا کیا اما اج فرمائے کہ اس دیس نوجوان بس کنیا نہ رفیر اما داپا اللہ نے نبی اٹ آیا والا ہے اما اج فرمائے سے او نوجوان نما عربا تا تیلو کی کا مسجد سے دا قدر آیا افضل کی کنا محمد ہے آیا کنا صلی اللہ علیہ وسلم دا صحابی بائک اللہ کا نبی ادا تقاضا کرنے کے لیے قضائے عادت کرنے کے لیے ہو رہے وہ اللہ کا نبی انا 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 خطیان اندر مس قضائے عادت کرے واپس بس دا صحابی پائے کی اللہ نا نبی نا رندہ تیر فیٹ ای کعوہ اللہ نا نبی اراڑے تو سنے قضائے آجت کریں گے ہموڑے کعوہ دا صحابی قسم مرفق پائے کی اے نال اللہ نا نبی اراڑے تو سنے
اور تو خنتا کا اسگڑا نہ پیشاب نہ پخانہ اسگڑا خنتا کا دا صاحب بھائی کی خود کرے تے نے دا صاحب بھائی کلا نہ قسم نہیں ہو گل خوشبو بس سکا سبحان اللہ سبحان اللہ دا کا خوشبو بس سکا یہ عرض کر کے بیٹھو اللہ نے نبی فرمایا کہ او صحابہ حب میں ریا من دنیا کو سلاس دنیا کی کرے مسگڑا تو محبت اول کو اتی خوشبو تو کرے محبت ارٹمی کو اللہ نے نبی فرمائے تھے وہ نساء کنا بیوی تے تو کرے محبت سبحان اللہ کنا اللہ نے نبی صلی اللہ علیہ وسلم دا نو بیوی اس صحابہ اما عائشہ فرمائے تھے اس دی اس اللہ نے نبی تے نا بیوی تے اب سکتا ہو یو نی تو غلام سمجھے گا ارا دیا پوچھا کس طریقے بتاؤ ارا دیا اور آئے کر رہے تھے نہیں اللہ نے قسم میں نیاڑی تیلو کو اسی تسکیے با اگر اجازت مرے ایکو اگر نیاڑی تی تینا اکا تا معلوم تھا میں نمی لٹے تیرے کہ نیاڑی تا انتر تا اکو ننا تھی نن تو بس بارے نا ارے نا کی نیاڑی تا اور اکو کا کہتے ہیں اللہ نا نبی نا نو بیوی اس وقت موجود اس دی اس ما کہر نی اللہ نا نبی اس دی اس مو کہر کرتا ہو بس سکتا ہو نا اللہ نا نبی تے نا بیوی تے خلق نیاڑی نیاری تو دیت سمجھے پر نیاری نہ بلو شاہ بس اسی بلے بس اللہ نہ نبی نہ خدمت اور یا رسول اللہ کنے کل نیاری کرائی کرے ایک سوال اس کے اور ایک سوال کا ان سوال صحابہ تو لوگ اور یا رسول اللہ سوال دا دی کہ نری نمک اللہ نہ کسرا کھا جہاد کن نری نمک مسجد آتی ہے بری رہ نماز کی نری نمک اللہ نہ کسرا پہ رہے تیرے نہ دنیا ڈی کو راہ جی تیو لوگ نری وہ سوال تو ملے بک سوال تو اللہ نبی فرمائے پہ جوانو سوال اس کے اتنا پر ہے سوال تو صحیح ہے نا نیا ڈی کو بری رہ دانے ماشاء اللہ مسجد آتی بفا سب کو بھی سنا آتی اور مسجد نہ نمی سوال معلوم ہے کہ اسے قدم میں عرفی سے مسجد نہ اطرافہ اسی گناہ اس معاف مرے کسی سواب اس لکھیں گی بارے سے مسجد اٹھی دا جمعہ نماز دا مسجد اٹھی مرے ایون اسی نماز عام مسجد خوانے سے 27 درجہ اگر جامع مسجد خوانے سے تا 700 درجہ تو نیاڑی پہ سرا کر کر دی اللہ نے نبی صلی اللہ علیہ وسلم فرمائے ہوئے ہو کنا اما جوانو سوال اس کے لئے بہترین ہو اندر وہ دین دار سوال اندر سرا صحابیات سر اللہ کے ننا لمغاق دین دار مرے ننا دین ننا لمغاق نمازی مرے صحاب وقت ہو سرم اروغ دس ننا نا آخری اس مسکر نیاری ایک جدا بش بسورا نری نغا جدا بش بسورا اوراک آباد سورا تحجد نا وقتا اورا دیا قرآن نا آواز بسک اندن آیا والا سر اللہ نا نبی صلی اللہ علیہ وسلم اسدی اس مسجد اکی تھولو کے مبارک وہاں بش بس صحاب آگا دیا اور او کنا صحاب آگا سوال سے او کنا صحابہ کا سوال سے صحابہ کا پارے پایا رسول اللہ اللہ نے نبی فرمائے پھر سوال دا دے کہ دا امت نا بہترین گا دا امت نا صفت والا نیاری دے نن تو بانا وہ نیاری کی اور تو پیسہ دے یارا دے گاڑی سرے منگل ہے سرے جو انو سوٹ بے کچھ بے نکی نن تو وہ دے پانا نا ارا آسرا دی اور اٹھو صحابی بس بس بارے یا رسول اللہ دا امت نا بہترین گا نیاڑی ہو دے کہ زیادہ نماز پانے اللہ نے نبی فرمائے پھر کین جواب دو
پھر جواب دو صحابی بشم سرٹ می کو پار یا رسول اللہ دا امت نا بہترین کامیابی ہو دے کہ روچ زیادہ تے ایک نفلی روچا مسٹ می کو بشم سی یا رسول اللہ دا امت نا بہترین کامیابی ہو دے کہ تے نا ارے نا حفاظت کے چار می کو بشم قران زیادہ پانے صحابہ جواب تھن گڑو اللہ نا نبی مطمئن افق او کنا عمر بن موان او کنا ایتے حضرت علی رضی اللہ تعالی عنہ ادا دینا ہو رہا اللہ کھنے انہیں مسجد نبی آدے اراڑے اللہ نا نبی نا روز ہے اینو پگا دا اما آشنا کم رہے دا نا نیاما دیوالے دیوار نا دا سیڈا فاطمہ نا کم رہے صرف نیامتی دیوار ہے دا سیڈا اما آشنا ہے کہ اینو اما آشنا کم رہے اینو کنا محمد آرام کھننگ گڑے دا سیدنا کمرا سیدنا فاطمہ نا کمرا ہے حضرت علی رضی اللہ تعالی عنہ انا اولا فاطمہ بارے علی مسجد اٹی شور سی خیر انت مسجد نہ تے مسجد اٹی آواز ہے حضرت علی رضی اللہ تعالی عنہ بارے فاطمہ نا عباس سوال اس کرے نے صحابہ جواب تے نکٹو اللہ نا نبی مطمئن نفق فاطمہ پارے علی ان سوال حضرت علی پارے فاطمہ نا ابا حضرت محمد صلی اللہ علیہ وسلم سوال کرے نے کہ دا امت نا بہترین گانیاڑی دا امت نا صفت والا نیاڑی دا امت نا اللہ نا محبوب گانیاڑی دے رہے صحابہ جواب دے نگٹو اللہ نا نبی مطمئن نفق فاطمہ پارے علی دا جواب کرے برے علی دا جواب کرے بریک حضرت علی پارے پا انتے جواب پا جواب انتے دا سبن کو جواب ہے فاطمہ پارے جواب ہونا دا دے کہ دا امت نا بہترین گا نیاڑی ہو دے نہ تیری خنفک نہ کسے خنک دا امت نا بہترین گا نیاڑی دا ہو دے نہ تینے خلفک نہ تینے اللہ ننا اماتے بندن کی آمین ننا نیڑی تو راٹی نم الحمدللہ جوان ہوئی یہ تینہ اشارے پاو نمی پاک پر ہے تم ناراض بخور دے تینہ اٹھا کے کلی اسماعیل والا دے ننا نیڑی تو راٹی خلصنا پچھ رنگانے پتو نا رنگانے اسمی کر رنگانے پچھ خاص گاتے دون نتو اس خاص گان غر اراٹی ما برام اس کی مارے کی بینی کسی آلا تا برام اسے گلام دن جوڑ کے تیرے کنا زائفہ مولے نا زائفہ کنا خور کن گدرے دی یو دے درس کم پر دا دے اس گدرے گا اندن عط خلق تیرے خوش بو خلق تیرے اے خدا خلے ارے کی تیرے جوڑ کر اور حکوم من دا دے شریعت نا تا حالما کلو کو کیوں نیاری تیرے جوڑ کم ہو تو تینا ارے تیرے جوڑ کم حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ بس مسجدہ جک سروز اللہ نے علی فرمائے فی علی خیر جک سروز باری یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہی ہم جواب دیو نبی علیہ السلام فرمائے فی ایت جواب صحابہ جواب تن نکٹو اللہ نے نبی مطمئن نف ایت جواب حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ بارے دا امتنا بہترین گا نیاڑی ہو دے نہ تینے خنفک نہ تینے انداو جوان حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ سے کہو دسے قیامت نہ دے مریک قیامت نہ دے مریک باس خطرناک ہو دے سے قیامت نہ باس سخت ہو دے سے قیامت نہ اللہ وہ دے آن بچائے میں اللہ تعالیٰ ارشاد فرما دے قیامت نہ دے آن نقشہ تیری انہی پانا قیامت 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 بن قیامت ہے اللہ فرما دے یا ایو الناس تبو او انسانا خربو ربکم تینا ربان ان زلزلت الساعت شیعن عظیم قیامت نا زلزلہ باز بر لو گڑاو دنیا کی چھن کو زلزلہ از مرے آمی انہی کم رہے اللہ نہ نرنا اور باز وقت اندل مرے ارے نرنا ضعیف نرنا چھنا کم رٹیے
انبیاء علیہ السلام کا خط بند کر دعا
جتس مريك وكم مريك ملبو خنتي خنتي مليك انبياء كنفر الله وجان دي خنتي بن كن الله نا نبي نا إلا حضرت عباس فائق الله نا اعلان مريك الله فرمائے فيك جنت نا گودی جنت داخل مسك جنت نا الله ديري کہ جنت بھی داخل مسك الله تعالى فرمائے فيك نا محمد نا مسجد فاطمہ جنت داخل مسك الله خط ينتهي بند کرے الله تعالى فرمائے فيك قول حضرت عباس نائے الله فرمائے فيك دنیا تی فاطمہ غیرت برداشت کتو کا پی نما نری نہ کرے خنے اینو کنا اللہ نا غیرت برداشت کب فاطمہ ایک عزت کرے اڑا کنا ایڈو لما فاطمہ نا رندڑ کاری نسکار نمبر نوکری دفتر اثر مدنے وہ ہوتا اثر مس بازار اثر مس لا نوا سبزا لاتي ودا دي اري چودي گلي اس سر پول نا کڑ کرے اپک اللہ نے نبی فرمایا سے ارا گیاڑی تینا ارینا بمبو حدیث علماء تولو کو اللہ نے نبی فرمایا سے ارا نیاڑی تینا ارینا اجازت تھا بغیر اس قرآن پیش تمک تا وقت اس کا واپس بتنے اللہ نا لانے کو فتنے اڑی بس فرشتہ کرتا لعنت ہو نے اڑی کر سکتا حضرت علی رضی اللہ تعالی عنہ جک سلو کے حضرت ای جواب دیوا یاد ہے ہمیں نا حضرت ای جواب دیوا اللہ کا نبی صلی اللہ علیہ وسلم فرمائے تھے اد جواب اپ حضرت علی رضی اللہ تعالی عنہ فرمائے تھے حضرت جواب دا دے کدا امت نا بہترین انڈا نیاڑی ہو دے نہ تینے خنے فکر نہ کسے خورک نہ کسے خنک اللہ نہ نبی تو لوگ کے بس مس نبی علیہ السلام فرمائے فے علی تا جواب دے پا رہے نے علی تا جواب نہیں دے پا رہے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ وارے یا رسول اللہ نامہ صرف فاطمہ دا جواب پا رہے نے اللہ نا نبی پارے ان فرمائے تھے اللہ نا نبی فرمائے تھے صحابہ کا جواب ہندا دے جواب کہ دا امت نا بہترین نا نیاڑی ہو دے نہ تینے خلیفہ کی نا کسے اور ایک اور اللہ نا نبی ہندا ٹیما فرمائے تھے ان فاطمہ تو بس اتم منی او فاطمہ نی کنا سو نا ٹکور سبحان اللہ واہ اللہ نا نبی مسجداتو لوکے اسے صاحب یز بس اللہ نے نبی نہ خفا پارے یا رسول اللہ اس تو ننا اوراٹی نیاڑی کی عید کرے رہے کہ اللہ نے نبی نہ مسجد فاطمہ بیمار ہے اللہ نے نبی نہ مسجد فاطمہ بیمار ہے اللہ نے نبی فرمایا کہ کنے معلوم ہے کنے تو علم ہے اللہ نے نبی دائی تے میں مبارک بشمس انصار عطا سردار حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ اللہ نا نبی تو اوار بشمس انا اللہ نا نبی تے نا دروازہ گا تے نا مسجد نا دروازہ گا دروازہ تکیفے بس فاطمہ اورانا تیار من تک کرباب دے دروازے کنا تکیفیں گٹے اللہ نا نبی فرمائے فی انا ابو کا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم او کنا مسجد ہی نا باوا حضرت محمد صلی اللہ علیہ وسلم اٹھ افتح الباب دروازے من فاطمہ پاری ابا کنا اوراغا بفیس نے اجازت تو دیرے اجازت تو اللہ نا نبی ابو نبی کی افتنگا دروازہ آسمان نہ افتگی ملنگا ابو نبی کی بیت المامور نہ دروازہ ملنگا سدرت المنتہا نہ دروازہ ملنگا عرش الہی نہ دروازہ ملنگا اینو فاطمہ نہ دروازہ سلو کے فاطمہ دروازہ من فاطمہ دروازہ بند کرے حضرت کا راوراٹی بفیس باو اللہ نا نبی راوراٹی بھرے اور آفش مفکی نما اورا اسی بزرگ اس بھرے نو خوش مفید نما اورا ٹی اسی بلو عالم اس بھرے نو خوش مفید شیخ الحدیث اس بھرے خوش مفید
أدي أنا وراتي كنا محبوب بره رحت مر خشبو فك الله نا نبي واپس دروازة خلق او كنا مسجد فاطمة ني تبارك فاطمة بس باري كنا مسجد انت و جلال كن اجازت اف فاطمة باري بادا و جلال اجازت اف صرف اسي چادر سے کنتون صرف اسي خود سے کنتون اگر برس چکفتر نا کنا باش بریل اگر شیف چکفتر کاتم کنا باش بریل دنا مسجد دا اللہ نا اللہ نا نبی صلی اللہ علیہ وسلم نا مسجد سیدنا فاطمہ رضی اللہ تعالی عنہ اللہ نا نبی تینا چادر تینا خیریت اس پاری فاطمہ داد عرف فاطمہ اللہ نا نبی نا چادر عرف تینا بدن مکمل ڈکا داس دروازے ملا دروازے ملا اللہ نا نبی تن پاتا توار کرو علی یہ کنا مسجد نا اوراٹی پوچھ کھو پکھو راز پاو اگر کنا مسجد استنا اوراٹی مارے پوچھ کھو پکھو یونی اما کی رسال یونی سارم دن کی اگر نا کہ ایدا دنیا پوچھر کھو بڑا ایلو ما دیور سو کان باو ایور اڑے نی کنا مسجد کن ایدا پوچھر تو اللہ نے نبی دن میں پاتا ہو اللہ نے نبی فرمائے پہ ہو کہ نام حضرت فاطمہ ہی بنگن اٹھ نی بیمار اس کہ نام حضرت فاطمہ ہی بنگن اٹھ نی بیمار اس فاطمہ پارے ہو با صرف بیمار افٹ مسجدیا اور مسجدن مرے کہ نہ ای گڑا سنگن اٹھ نہ علی گڑا سنگنے نہ اسد اور حسین گڑا سنگنے غریب یہ یا رسول اللہ اچھا فکر آتی اللہ نا نبی صلی اللہ علیہ وسلم فاطمہ نا طرف فاطمہ نورا پارے ہو فاطمہ کنی اللہ نا قسم نے اگر نم مسیدیا نا اکن تنورے اللہ نا نبی تینا کو سے دن برس کرے پارے فاطمہ نا عبا محمد پنچ دیا نا اکن تنورے اندہ و جہان اللہ نا نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمائے میں اللہم آہینی مسکیناً وعبدنی مسکینا وحشرنی یوم القیامت فی زمرت المساکین اے اللہ تاو تس کا زندہ اٹھ اندہ غریبہ تتو مرے اے اللہ را وقتا کنا موت بس اندہ غریبی نا آلتا برے اور اے اللہ قیامت نا دیا کنے بش کرے سب اے اللہ غریبہ تتو کنے بس کے ننا نبی غربت اٹھ اندہ خدر غریبی زندگی گدرے فے اما آشم آئیت ای قسم مرفی وا تو تا تو ننا اراڈی خاخر لگی توک اسے اسے الارڈ گزار کرے اما آشم آنا رفیر او ننا نمہ آشا اللہ نا مابو بنا بیوی او ننا اما آشا داما ناور اللہ نا نبی نا بستر اندسو نما لیب نما بالش نما بو پک اٹس اما عائشہ دل ورا بارے باپ ارے اما باپ اما عائشہ بارے کنا اور محمد صلی اللہ علیہ وسلم نہ نبو بسس نہ بالش تسس نہ لیب بسس گڑا اما انت سس نما بارے اچھنا سلسس علماء کیلو کو مل بو شمائل اللہ نہ نبی نہ عرم اما عائشہ فرمائے بھی اچھا سے سلا سکا گرمی تا دے ما سکا اندا سلے نہ دینا کے رہا تالان کرے نا ای اور اللہ نا نبی خواجہ نا سیل تنا دیکھ مسورا ای اور اللہ نا نبی تے نزی اشاہ اچھا نا سلے نا اوراٹی اٹھ اٹھ بسر دیخو نا اٹھ جوڑو پچھا کنا زائفہ نا اٹھ جوڑو اور ای پاوہ ای یہ سے نکاح سفارات روڈ عید کرے کہ نم دا مسجد کن ازار جوڑا کرے اٹھ جوڑا اندافتا جواب اتنی کے کیا مدنہ دے دنیا نیاری فاطمہ نا رندڑ کائے اللہ نا نبی صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائے بے وحبے بے الیہ من الدنیا سلاس
دنیا دی کنے مسگڑا تو محبت یا لینو نے اتیب خوشبو تو کنے محبت ون نسا دیر تو کنا بیوی تے تو کنے محبت اور لانا نبینا صرف بیوی اللہ را علمنا دروازہ سن علمنا باب سن اندہ و جوان حضرت قاب بن مالک رضی اللہ تعالیٰ نو فرمائے دیت اما عائشہ نا بارت حضرت قاب فرمائے دیت کانا نصف العلم امت عند عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دا امتنا نیم علم 1,24,000 صحابتوں نے نیم علم تا یا اما عائشہ تو نے نیم علم ہے تنیہ عاشقوں نے اللہ نے نبی ارشاد فرمائے تھے کنے مسگڑا تو محبت اولی کو حتی تو کنے خوشبو تو محبت ارٹوی کو کنا بیوی تے تو محبت مسگڑ بھی کو بھنگو اللہ نے نبی فرمائے تھے وَقُرَّتُ عَيْنِ فِي الصَّلَاةِ کنا خندہ ٹنڈک نماز اٹھئے کنا خندہ ٹنڈک نماز اٹھئے اما عاشق فرمائے تھے اللہ نا نبینا تو تیو لوگ گب کرے گا اور مقدس آزانے بنگا گا اللہ اکبر بنگا گا اللہ نا نبینا رنگ چینج بسا گا بش بسا گا بارے گا الصلاة اور اللہ نا نبی صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائے گئے کیا بتنا دی کب رٹی ہم نماز نا حل رفنگی کیا بتنا دیا کھلا دیا نماز نا مستر رفنگی اگر نہ نماز آ صحیح اصل باقی کل اعمال حق صحیح اگر نماز آ دیا کمی ہے سکے گوڑا کون ہو اسی روایت اس پر ایک کہ عرب اندر اسی نماز استنیا قضا کی اسی نماز قضا مطلب دس خفتن نہ نمازی اخوان توڑ دے پکت آنا قضائی والا اخوانات پکت آنا قضائی اخوانات اللہ نے نبی فرمائے سے 500 سال جہنم اٹھی مشکی سے نیاڑی برامس مرے نیاڑی کی نماز چھٹی اندر نہیں ہے سانگس مرے نیاڑی کی نماز نری نماز کو چھٹی قیامت نہ دیا اللہ نہ اللہ فرمائے کہ قیامت نہ دیا مار با وغا نر رکھ قیامت نہ دیا مار با وغا نر رکھ مسجد لم وغا نر رکھ مسجد با وغا نر رکھ با و مسجد نر رکھ ضعیف اریا نر رکھ ارس جدا جدا مرے کس کس سے فائدہ دفق کس کس سے فائدہ دفق او کنائی لم او کنائی ڈاک نم تینا آخرت جوڑ کبو دا کھل گڑا علم سلیرا اندہ و جہان اللہ نا نبی اسے مثال اس دس اللہ نا نبی فرمائے تھے او صاحب ہوں اسے بندہ غصے نا مسئیل ہو بمبو مسئیل ہو اسئیل ہو اسے پائے کہ علم نکن تو اٹھ آوارس اٹھ ساتھ دیتے ساتھ او بھائی علم تا اس کا زندہ ہوتا بس نا علم ہوتا کس کس کا نا ہونا علم ہی ختم رٹمی کوئی میں کہتا ہاں لنی دا مثال اللہ نا نبی دسنے ادا لنی باقی علم مسئلندہ حکی وقتی نہیں کس کس آس کا زندہ اس کی انہی علم کس کس نے سلے نہ کفن کی نہ دے نہ قبرستانہ چار من پنچ من مشنہ شاہ نزیہ نہ کنا ہونا علم خبر مسلمی کوئی باقی علم علمی او باقی اینا علم اٹھ دنیا اٹھی اینا علم اٹھ کٹ کرنے نہ وقتا قبر اٹھی اونا علم اٹھ ای قبر اٹھی انہی تو عوال آخرت ہم نے تو آوار داس کام کے جنت آنے در درٹی نے اللہ پر اللہ نے نبی فرمائے پھر پاکو دفتیان آراجوان دفتیان صاحب غرپر حضرت آخری کو علم کہ دنیا ٹی ہم نے تو آوار خبر ٹی ہم نے تو آوار قیامت نہ دیا نے تو آوار اللہ نے نبی فرمائے پھر اولی کو علم او اولی کو علم نہ دنیا ہے کہ دا پیسہ ہاتھ نہیں جمع کیسا دا مال نہیں جمع کیسا گاڑی تے نہیں جمع کیسا بینک بیلنس نہ بڑھائیں گے کتے پدے پیٹھی تیا پڑی تھی خلے سے پیسہ ہاتھ دیا اندہ وجہان اللہ فرمائے بھی اللہ کو متقاثر حتی زبتم المقابر وہ انسان آکھ
اروا دسنوے ماں ننا نسے عرفے کہ دا گاڑی کنائے دا زمین کنائے دا بیڑی کنائے دا قوم کنائے دا علما کناو دا مار کناو نی دا گڑا نا نسے عرفے اللہ فرمائے دے حتا زرتم المقابر قبرستان نا انچک کرے خال نیان زیادہ اینگا مالدارا کھاجو کو نیان زیادہ اینگا گاڑی والا کھاجو کو نیان زیادہ اینگا پالا والا کھاجو کو نیان زیادہ اینگا خوبصورتا کھاجو کو اینو اوفتا کس عرف پاکے پگر نی کس کو سے نام کس عرف پاکے پگر نی کس کو نام کا صرف وقت تو تیاری کر تیاری کر تیرا نماز دے خوان دا وجان اللہ نا نبی فرمائے فی علا بندہ سن نماز خوان پک کیا بتنا دے یا بشمارے کی اونا پیش آگی تھی پنچ دو ستر لکھیں گے پنچ لائن لکھیں گے فضائل آمال تھی مارے ارے فکر آخری کو ستر کی انت لکھو گی آخری کو ستر کی دا لکھو کہ بے نماز نہ لکھو کہ اللہ پاک او بے نماز نی دنیا تھی نماز فانتو اس کا نہ اکی ضائع کریس ان ای اللہ اینو نیا ناراض ننیا اٹھتی نہ مار پائے کی نماز فان اگر مار ڈپٹی آئی پنچ دے لمحے خنس گنو مرگی بابا خنس دا دے پائے کہ ہمارے کا نپائے ڈپٹی آئے اگر انتو ڈپٹی دانگی مرے گوڑا نہ نہ وکی اگر ایتے مانے تو گوڑا برے مولی صاحب مولی صاحب تاویز سے مار کرا ڈپٹی آئے نے خیرات کے اسے دیس بسو مولی صاحب بارس کا نمار نماز موفق تاویز سے دے پائے بابا انتے من دنیا سوچ کرے من دا اللہ نا دین مزاق سمجھا او کنا علم کئینا اللہ نا قسمے ننا عمل نن تو علمی کہت دا نماز دا دین انشاءاللہ نماز خوالی نے پکا مسجد تینا آباد کے نے انشاءاللہ پکا آباد کے نے اللہ نا نبی تو محبت ان کے نے کے نا پکا کے نا تو یہ عرض کا نگا ٹوٹ اللہ نے نبی ارشاد فرما کے دنیا ٹھیکا نے مسگڑا تو محبت التی خوشبو تو کرے محبت والنساء کنا بیوی تتون کرے محبت و قرۃ عینی فی الصلاۃ کنا خنتا ٹھنڈک نماز اٹی اللہ نے نبی توس کنز الامہ لٹی دا حدیث موجود ہے فقام ابو بکر حضرت ابو بکر صحابہ کو اللہ نے نبی نا یار رکھتی لوگ کو فقام ابو بکر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو بشمس فقام ابو بکر حضرت ابو بکر بشمس ان پر صدق دا یا رسول اللہ اے اللہ نے نبی نی راز پارے سچ پارے اگر اجازت رے کنے مسگڑا تو محبت اگر اجازت مارے تم کی نے مسگڑا تو محبت اندا طریقت کنا ابو بکر تو ہم مسگڑا تو محبت امرو جو تو بچے سے سبحان اللہ انسان دینا زیر 1400 سال مسدے کہ کنا نبی تھی لوگ صحابہ تھی لوگ تصور امرو ہی کٹیو اللہ نے نبی تے نام اسے ٹے بارے ابو بکر بش بس اور حضرت اجازت ہے یہ پا اللہ نے نبی فرمائے فی پا نیم مسگڑا تو محبت حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے بارے حب بیلیا من الدنیا سلاس حضرت کنیم دنیا تی مسگڑا تو محبت پا اولی کو ات نظر الى وجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت کرے داغڑا تو محبت حضرت شیر نہ مرے خن کا نہ مرے بس یہ دے ہوئے شیر نہ مرے حضرت اتنی کنا بو نہ مرے سی دے ہو رہے سبحان اللہ یا موبائل ہی ہو رہے
ਅਨਿਕ ਅੰਦਰ ਦਰਸ ਨੇਟੇ ਉਰੇ ਕੁਰਿਕ ਸੋ ਬਨ ਨਮਾਜ਼ ਕਰ ਲੁਪੋ ਪੈ ਕੇ ਨਮਾਰ ਖਾਜ ਤੇ ਗਮਾਨੀ ਤੁ ਚੁੱਕ ਕੇ ਦੀ ਖਪਾਜ਼ ਹੀ ਕੋਸ ਆਤੀ ਉਦੀ ਤੁ ਲੁਪੋ ਬਾਵੇ ਸਮਝ ਬਰ ਲੁਮੈ ਕਰੇ ਦੀ ਬਾਵੇ ਕਰੇ ਦੀ ਕੁਰਾਨ ਮਨ ਕੋ ਦਾਵਲਮਾ ਤੁ ਲੋਕ ਮੁਫਤੀ ਤੁ ਲੋਕ اللہ نا اراڑے اکو کا بھی ذکر مرے رہے بس اللہ نا اکا کیا پنج لپا باوا نا اکشو اللہ نا نبی فرمائے لے ارا بندق دینا باوا نا چھیرے دن محبت نا نظر اٹھوری اللہ او دے اج جسے نا سوا بھی اج جنا سیزن صحابہ کرامک اج جنا دے مخلوق طواف زیارت دے کریں گے طواف کرنے گڑو یمن ناس نوجوانس طواف ختم کرے دنورا اسے بندہ اس دولوں کے بلو ریش سے ہونا مخلوق ہونا کاٹونا مجھے عرفی او مولی سے دیرے بیت اللہ عرم متا فٹی دولوں کے پارے حضرت عمر نہ مارے عبداللہ ابن عمر ہے حضرت عبداللہ ابن پارے دا مخلوق انت کر پارے دا مسئلہ عرفی کر پارے کنے مسئلہ سر کاو عرف پانی دا عرف دا یمنی گا نوجوان بس حضرت عبداللہ نہ خود کٹے حضرت عبداللہ ابن عمر باز بلو عالم سے صحابہ تھے حضرت عبداللہ ابن عمر مخلوق مسئلہ پارے سا دا نوجوان پارے حضرت کنے مسئلہ سر پارے پا پارے حضرت مسئلہ دا دے او پھینگا بلے خنی گھٹس اور توما نہ کو نہ کاریم کا بسا اور توما دو کو نہ کاریم کا بسا حضرت اندہ خدر پیرے خمدیان کو رمسنے حضرت عبداللہ ابن عمر بارے ٹھیکی گڑا مسئلہ اندے اور حضرت مسئلہ دادے ایتے نا لمبائے یمنان گڑھو کرے اٹھتے نا کو بغا دیا پھیدل یمنان بیت اللہ غائے سنو یمن بیر ملک سے گڑھو اٹھے سنو تا حضرت داڑے کے لئے عمر کرے فیر اٹھ صفا مروہ کر پھر اٹھ دا سعج جنا دے دیا انان اٹھ من آغا لمکنا کو بغا دیا گڑو او کامپت من آغا عرفاتا انان اٹھ لمکنا کو بغا دیا گڑو او کامپت عرفاتا ننکان مزدلف آغا بسر اٹھ لمکنا کو بغا دیا سو بنا مزدلف آغا چیتا بسر اٹھ جبرات کرے اٹھ شیطانی خلقن اٹھ لمکنا کو بغا دیا او کامپت سو بنا شیطانا خلی کامپت قربانی کرے اٹھ او کام پت لمبے بڑھ کرے اٹھ بس اٹھ داسا طواف زیارت کرے اٹھ لمبکنا کو پغا دیا صفا مروہ کرے اٹھ لمبکنا کو پغا دیا حضرت دا پا لمبنا اک ادا مسیحمت ہو حضرت لمبنا اک دس ادا مس حضرت عبداللہ ابن عمر دن اس سے اٹھونا طرف آرہا بھائے او نوجوان نیتیت کرنے اور حضرت لمبنا اک ادا مس حضرت عبداللہ ابن عمر فرمائے فی او نوجوان بھیل نا لما کی نی پیدا مسوس نا لما چنکیان تینا خدے نا باٹی تس اسی قطر اس پالٹنا نا باٹی تما داس کان او نا اکبورا مدن ہے ہونا اک ادا مدن ہے اندہ و جلال اللہ فرمائے بھیک وَلَا تَقُلْ لَهُمَا اُفِّن ولا تنهرهما انسانك خیال کرے لمبا باو کے افنا لفظ ہم پاوے رے لمبا باو کے ڈاٹ ٹوٹ میرے اگر لمبا باو راضی مسک اللہ راضی مرے اگر لمبا باو ناراض مس اللہ ناراض مرے حضرت سی اوراٹی تم لوگ بس اللہ نے اوراٹی تم لوگ کی اسماعیل نے اوراٹی تم لوگ کس نیاڑی بس بلو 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 او غصہ دے سا باغ ادا کا دیتا رہا بس ای بش مسئلی بٹ اما خیر ہو گئی نرس دل ما او غا پارے کنا او مولی صاحب مار کنا خلقوں نے کنے دیر ای بٹ اما انتے بارے مولی صاحب زائف ہو رہا کنا زیر دروخ تڑے کنا یہ تین التو بش بس بس مار کنا باٹی لگتا دے خلقے افو کندن ضعیف پائی کا کسیٹ اسد ہے اما اٹھے ماہ حاضر تلا
كايك وام كيكو مدينك أبو ولي سيد فاريك أقول لهم فاريك أنا ما أعرف بني إس ناس أنا أيك أي نيخو مغزى أو كنا إلهم لما باولا قدر كر الله ربد الله رب نبي ربد لما باولا إس كينا إن شاء الله پکا کیا ان شاء الله یہ عرض کرنے کا ٹوٹ فقام ابو بکر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ وشمس پار صدق تا یا رسول اللہ اے اللہ نا نبی نے سچ پا نگڑس کلیم دنیا ٹی مسگڑا تو محبت پا ابو بکر حضرت ابو بکر فرمایا کہ ان نظر الی وجه رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت چہرہ کا نام مرے چیرن نہ مرے خنگ نہ مرے مسجد اورسا کا ہفتا کرے بابو سبحان اللہ اور بابو اللہ نہ نبی نہ عاشق ابو بکر اللہ نہ نبی نہ عاشق دے رہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اسجد صلی اللہ نبی ارشاد فرمائے او کنا صاحب جنت نہ اش دروازہ جنت نہ اش دروازہ اش دروازہ قیامت نہ دے ملک اسے بندرس نمیا انداڑے موجود ہے کہ اونا باونا پینیم چاوا اونا لمبا پر لمبنا پینیم چاوا اونا کھومیم چاوا اونا جندیم چاوا قیامت نہ دیا جنت نہ دا اشنگار دروازہ دیا ہو دے توار کرنے کے جنت نہ او اشنگار دروازہ دیا ہو دے توار کرنے کے صحابہ پائے یا رسول اللہ او دے رہے اللہ نے نبی فرمائے فے او کنا ابو بکر سبحان اللہ او کنا ابو بکر کہ اشتی کا دروازہ غاتی آنو دے توار کرنے گے اور اللہ نے نبی صلی اللہ علیہ وسلم نا عربی دی اللہ سے فرمائے فے اسی دیس اللہ نے نبی نا کاٹن کنا رام نا زیاد خوک چار دنا تومے ننے پیشن اللہ نے نبی خاجوں کی تن پر زرات اللہ نے نبی نا کاٹن کنا رام نا زیاد خوکے گم کرنے نڈو نی دن بر زراد ای بارٹ یا رسول اللہ نا امت اڈی اندرو بند غرے کہ اونا نیکی دا استار دا کچا مرے اللہ نا نبی فرمائے بے ہاں کنا امت اڈی اندرو بند غرے کہ افتا نیکی کستار دا کچڑو ای پاڑ یا رسول اللہ او دے رے اللہ نا نبی فرمائے بے عمر دے رے حضرت عمر رضی اللہ تعالیٰ روئے اما آشا فرمائے بے کنا مستٹی تا چھوٹ لگا کہ آشن آشن آبا والا ابو بکر نا نیکی کم پرور ای پارٹ او اللہ نا نبی اللہ کنا باوا اللہ کنا باوا ابو بکر اما آشا فرمائے بے دا ہی دی کریٹ اللہ نا نبی خاجو کس بشمس وارے آشن ہی ہم دید کر نگٹوس قیامت نا دیا ای دا استارا تیشاب کر نگیوا لیکن ابو بکر نہ اندا قدر نے کیو اندا قدر نے کیو کہ کیا بدنا دیا اللہ چاہے ابو بکر چاہے سبحان اللہ اللہ وجل حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرمائے بے کا او ابو بکر برک یوں نہیں واپ بار اس کے برک سودا گری اس کے حضرت ابو بکر پر ہم سودا گری ارے برک سودا گری تا کی نا ایتے نا زندگی نا کل نیکی تے نیتے نی اسی نا نا نیکی دکھا نیتے نہیں اتنا زندگی عمر تو عمر اساس خان کہہ رہے اللہ نے نبی فرمائے کہ ایک معراج نہ نکار عمر ما جنت ہے خدا ابو بکر بارے عمر ارانا نہ نہ دیکھی حضرت عمر بارے ابو نہ نکار کہ نیو اللہ نے نبی ہجرت کرے رہے غار سورہ انہاں نے زرس لگا اللہ نے نبی پارے کنا نہ کوسو من گٹو ہو ابو بکر ابو بکر نی اللہ دا نبی کو پگا دیا گٹو کرے ترے سوار سورا سر کرے ابو نہ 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 دیکھی دکنے تو یہ عرض کر نی گٹو دنیا ابو بکر بس بس پارے او اللہ دا نبی تو کی نے مسگڑا تو محبت اندر کھڑے مسگڑا تو محبت پا ابو بکر ان نظر الی وجه رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت شیر نا مرے خنک نا مرے رینے ہوئے اسٹ ارٹنی کو انت حضرت ابو بکر صدیق فرمائے ہوئے وَإِنْفَاقُ مَالِي عَلَى رَسُولُ اللَّهِ صلی اللہ علیہ وسلم
حضرت مال کنا مرے پیسہ کنا مرے اے کنا محبوب نے یا خرچ مرے اے کنا محبوب مال کنا مرے خرچ نے یا مرے داگن محبوب مسکمی کو وبنتی فی بیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسجد کنا عاشر مرے مسجد کنا عاشر مرے معاش صدیقہ رضی اللہ تعالی نانا افسان اٹھی برام سنے بعض روایت آتی ہے نو سال اٹھی اما آشو فرمائے بک اما آشو فرمائے بک ای کیلی کنی خبر اللہ کا ای خبر اللہ کا مدینہ انسار تا مسجد تھی تو ای گوازی کرے تھا اب چنا دوتی گوازی کی رہے چارے نا اما آشو فرمائے بک ای پیشن مسجد تو گوازی کرے تھا حدیث نا الفاظا کو از عدتنی امی کنا لما بسک فاخذتنی کنا دوئے علق ففاستنی الہ نسائل انصار کنی انصار تا نیاڑی تا نیاما در پائے کنا دوتی کنا گڑا تا گوازی کنا در بغلٹی اسور کنی خبر فند کسائے اما جفر مافی کی اوراٹ گڑا اس نیاڑی کنا کاٹو میں سے لکڑے گڑا اس نتی کنا سے لکڑو گڑا اس دوتی کنا سے لکڑو کنا پوچھا کنی پوچھ کنو پوچھ میر فیر کنی تولی فیر پائے کنی خبر ایواد دکا دیر فیر بغلٹی خلکوٹ او کن خنات اللہ نبی صلی اللہ علیہ وسلم بس نبی علیہ السلام بس کنا خود کٹی اسی فل واٹ نا پیالے سے سر اللہ نہ نبی نہ دوٹی کے سر نبی علیہ السلام دافت کن اللہ نہ نبی فرمائے کہ آش دافت نی کن نے بچت سگا پائے کنے خبر اف کنا نکاح مسنے اللہ نہ نبی تو اما آش فرمائے کہ شک کرے ای پارے کی کن پرا کنے انصار نہ نیاڑی اس پارے ہو آشا دا فل واٹ نا دیکن دا جنت نا دیر تھیا تھا ہو دا جنت نا پھاٹا تیان آلا ہو وچندا دی دا پرواٹا تیا اللہ نا نبی نا جوڑ لگا کن آشا اما آشا فرمائے بھی ای اف سالان نو سالان اللہ نا نبی نا اراتی بسٹ اللہ نا نبی نا اراتی بسٹ اللہ نا نبی نا عرم اٹی بسٹ اور اشت سالان عمر اٹی اما آشا سر بس اللہ نا نبی دا دنیا میں وفات کر جوانی اٹی تو یہ عرض کرتے ہیں بیٹھوٹ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے فرمایا بے قریب دنیا کی مسکڑا کو محبت ان نظروں الہ وجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم خم کنا مرے شیر نا مرے اے محبوب صلی اللہ علیہ وسلم و انفاق مالی مال کنا مرے خرچ نیا مرے مسجد کنا مرے اور نہوراٹی مرے بس کریم مونا پین بیان کرو یہ حضرت عمر بشمس پارے کریم مسکڑا تو محبت حضرت علیم بشمس پارے کریم اوفت پیر وقت صلی اللہ زندگی بکتس بیان کی وطا دم درنگاٹ اللہ کریم انہوں میں عمل کرنی نہ توفیق عطا فرمائے جے وآخر دعوانا الحمدللہ